سکتر آدرس ثبت هدیار بزرگ سکتر آدرس گل مارکت دکان سرورجان جوار مسجد پلفشتی دکان سرورجان نوازنده‌ای که در این محفل حصه دارد برهبری سلمجان عزیز و بابنواز شاکر جان فیضی دلنواز آوازخوان شما مخلص شما سلمه یختری من ثبت کست در منزل ایوب خان بیمارو و فرمایش تمام دوستا زودی جان قصاب و جان بیمارو خوتانه بر لالا دیگر جوانا مربوطا شیر بچه ده صدقه گل بچه ده صدقه جوانای غیرتی ده صدقه کابل جان صدقه شرق و غرب صدقه شمال جنوب صدقه جوانای افغانستان رو کبر صدقه جوانای شمالی رو کبر صدقه کابل جان صدقه بیمارو جان صدقه بابا جان صدقه شاردی جان صدقه روتی سنگین صدقه زیادی جان صدقه جوانای کابل جان رو کبر صدقه جوانای کابل جان رو کبر صدقه خبر چکر کابل جان آمزی باهیت قربان شیر مردان و جوان نانیت قربان بهشت روی زمین نسولی آید شهیدان و فقیر نانیت قربان چی بگه سرورت بچیه شیر بچه صدقه یادگار موزیک صدقه سرور جان صدقه گل بچه صدقه بیمارون صدقه جاردی جان صدقه جوانای غیرتی رو کبر صدقه جوانای افغانستان رو کبر صدقه کابل جان چخر تمیر امان است محبت در دلو پیرو جوان است شوم قربان درو دیوار کابل ملکی عاشقا نهار کامل مزار جان صدقه غزنی جان صدقه نوگر جان صدقه ایران جان صدقه پایتخت جان صدقه جوانای غیرتی رو کبر صدقه جوانای با وجدان رو کبر صدقه واره بچه بگم بیمارو جا بودم اول تابد امی کابل سرم گشت خیال
الهی کرده ای اولاد دامن سرای خوجه رسد مویجه رسد شمالی رسد کابل جا رسد جلوی نامدار رسد جلوی غیرتی رسد هنرمندایش رسد جلوی غیرتیش رسد شاکر جان رسد سید جان رسد یتیمان رسد بیمهار رسد سربازار رسد دکتران رسد انجینر سایبان رسد امی قصابان رسد منتظرگر رسد جوانای کامل جان حکومت رسد جوانای غیرتی